الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيبي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد ثنا توں بعد، پیارے حبیب دی ذات بابرکات اتے درود تے سلام دے نذرانے بھیڄݨ توں بعد، دعا ہے کہ خالق کائنات آپ کوں حق سچ تے عمل کرݨ توفیق عطا فرمائے۔ گزارش اے ہے کہ قبلہ شاہ صاحب ساݙے سراں دے تاج، کل کنوں میکوں بخار ہا، سویرے کنوں میکوں ݙند کوں درد ہا، لیکن میں جمعہ نماز لاہوروں آ تے پڑھائی وی ہے، واپس ڳیا وی ہاں۔ میں جمعہ نماز کوشش کرݨا کر چکے نا میں، پر آپ دی محبت اے تک گھن آئی ہے، آپ دی محبت دے نال توجہ کر ذرا 5، 10 منٹ دی حاضری بس۔ توجہ کر ذرا ٹائم ݙیسو اے محبت دا۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے لوگو، خدا کوں ݙرو۔ ولتنظر نفس ما قدمت لغد، اپݨے نفس کوں نظر کرو، اپݨے نفس دا محاسبہ کرو کہ اساں کیا کیتے سے، کیا کیتے سے، کیا کمائے سے، کیا کرݨے، کیویں گزر ڳئے، کیویں گزاریے سے، کیویں گزارݨی ہے۔ واتقوا اللہ، اللہ کوں ݙرو۔ ول خالق کائنات فرمیندے، نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ خالق کائنات فرمیندے، جیڑھے تساں عمل کریندے وے، میکوں خبر ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ لکھے ہن، آپ جو کم کار کرن ہا نا، رجسٹر وچ روزانہ لکھن ہا کہ میں اے کم کیتے، اے کم کیتے، اے کم کیتے۔ ہفتے دے بعد رجسٹر کھولن ہا، ول سارے کم کار آپ دے پڑھن ہا، کیڑھا میں کم جیڑھا ہے اپݨا خدا دی مرضی دے خلاف تاں نہیں کیتا کوئی کم میں۔ آپ دے نفس دا محاسبہ کرن ہا۔ نفس دا محاسبہ کرݨا، میں کیا کم کار کیتے۔ راوی لکھے نے، جیڑھے ویلے آپ دا وصال تھئے، دھواں غسل ݙیوݨ ݙٹھے، آپ دے کن مبارک تے کوڑے دے نشان ہن۔ یعنی آپ جے اگر خدا نہ خواستہ کوئی کم کرن وی ہا، جیڑھا خدا دی مرضی دے خلاف محسوس تھیوے ہا، اپݨے آپ کوں سزا ݙیوے ہا۔ ولتنظر نفس ما قدمت لغد۔ شام کوں ستا کر، آپ دے دل دا محاسبہ کیتا کر کہ میں اڄ تاریخ اچ کیا کیتے، میں سویر دی نماز پڑھی ہے کہ کونی پڑھی، کتنے رکوع قرآن مجید پڑھن، کتنے نمازاں میں کول چک ڳن، کہیں نال ودھ گھٹ تاں میں نہیں الایا، کہیں دا غیبت تاں میں نہیں کر ٻیٹھا، کہیں دا گلہ تاں میں نہیں کر ٻیٹھا۔ شام کوں آپ دا محاسبہ کر تے ول ستا کر، خدا کول معافی منگ تے ستا کر۔ خدا دے بندیاں، نبی پاک صاحب الحق جلوہ افروز ہن۔ ہک عورت آئی ہے، یا رسول اللہ، میں آپ دی جان تے ظلم کر ٻیٹھی ہاں۔ پتہ ہا نا، ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لہم الرسول لوجدوا اللہ توابا رحیما۔ بے نیاز فرمیندے، اگر اپݨی جاناں تے ظلم کر ٻہو، میرے محبوب دے آپ دے دربار تے حاضر تھیوو، آ تے معافی منگو، اگر او معاف کر ݙیسے، میں وی معاف کر ݙیساں۔ عورت آئی ہے، آہدی، یا رسول اللہ، اپݨی جان تے ظلم کر ٻیٹھے، میرے تے حد لاؤ، میرے کوں پاک کرو۔ میرے محبوب نے فرمایا، تیرے پیٹ اچ بچہ ہے، ایکوں پیدا کر، پیدا کر تے ول آویں ساݙے کول۔ ٻال پیدا تھی ڳیا، عورت آئی، یا رسول اللہ، میرے تے حد لاؤ، میرے کوں پاک کرو۔ نفس دا محاسبہ کرݨ لوک ہن۔ آپ نے فرمایا، ونڄ ٻال کوں کھیر پلا، ٻال تکڑا تھئے، ول آویں، ول حد دے وچ لیسوں۔ پر کوئی سال گزرن، ٻال کوں نال گھن تے آئی ہے، ٻال دے ہتھ اچ ٹکر دا گھرا ݙتے سی روٹی دا۔ ݙساوݨ آئی ہے، یا رسول اللہ، ہݨ اے کھاوݨ جوڳا تھی ڳئے، مہربانی فرماؤ، میکوں حد لاؤ ہا، میکوں پاک کرو ہا۔ خدا دے بندے، لکھاں گناہ کیتے سے، لکھاں بے پرواہیاں کیتے سے، سوچا وی کائنی ساݙے کوئی خلاف ڳالھ ہے یا کائنا۔ خدا کول معافی منگی کر، قبر کول ݙریا کر، وحشت دا گھر ہے۔ قبر آہدی ہے، ان القبر ینادی کل یوم ثلاث مرات۔ قبر پوری طریقے انسان کوں ترائے دفعہ پکریندی ہے۔ اے انسان، میں تاں وحشت دا گھر ہاں، میں تاں اندھاری کالی کوٹھڑی ہاں، میں تاں کیڑے مکوڑے دا گھر ہاں۔ میݙے کول آوݨی تاں روشنی قرآن دا نور گھن تے آویں، روزے دا نور گھن تے آویں، ایمان دا نور گھن تے آویں۔ خدا دے بندیا، ایمان نور کوں ودھایا کر، نور ودھدا وی ہے، گھٹدا وی ہے۔ وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ میرا بے نیاز فرمیندے، ایمان آلے تے قرآن پاک دی آیات تلاوت کیتی ونڄے، ایمان ودھدے۔ اگر گناہ کرو تاں گھٹدے۔ گناہ کریندے کریندے میݙے محبوب نے فرمایا، دل تے سیاہ ٹکا لڳ ویندے، او ودھدا ودھدا دل سیاہ تھی ویندے، پر انسان سمجھدا نہیں میں کیا ودا کرینداں۔ گھاٹا ودا کرینداں کہ نفع ودا کرینداں، پر چنڳی ڳالھ نصیب نہیں تھیندی، سوہݨی ڳالھ بھاندی نہیں، نبی پاک دا فرمان نہیں بھاندا۔ اپݨا محاسبہ کر، اپݨے دل دے اتے اپݨا ݙیکھ، گریبان جھاتی پا تے میں کیا ودا کرینداں۔ کہ اذان ملی ہے، میݙے دل دے اندر خواہش نماز دی تھئی ہے کہ کوئی نہ؟ میلاد دا اعلان تھئے کہ شاہ صاحب کول میلاد ہے، اے نہ آکھ میلاد شاہ صاحب دا ہے تے میں نہیں ویندا۔ اے نہ آکھ کہ میلاد شاہ صاحب دا، میں نہیں ویندا۔ او خدا دے بندیا، سوچ، اپݨے محاسبہ کر دل دا کہ میکوں محبوب نے پسند کیوں نہیں کیتا؟ میݙا آوݨ میݙے محبوب نے پسند کیوں نہیں کیتا؟ اے دل دا محاسبہ کر، ول توبہ کر کہ بے نیازا میکوں معاف کر ݙے۔ اپݨے سوہݨے دا میلاد وی نصیب کر چا، قرآن پاک وی نصیب کر چا، نماز وی نصیب کر چا۔ ہک بندہ ہا کوئی زمیندار، اوندا ملازم ہا، اوں آکھیا، سئیں مہربانی کرو، 5 منٹ کھڑ، میں نماز پڑھ گھناں۔ میں نماز پڑھ گھناں۔ اوں نماز پڑھی، نماز پڑھ ذکر اذکار شروع کر ݙتوس۔ او ٻاہروں آکھے، وے مرے ٻاہر نکل، کیڑھی تیکوں بلا ٻاہر نہیں آوݨ ݙیندی؟ اوں آکھے، بلائیں کوں چھوڑ، اے توں سوچ تیکوں اندر آوݨ کون نہیں ݙیندا؟ جیڑھا تیکوں نہیں آوݨ ݙیندا، میکوں ٻاہر نہیں آوݨ ݙیندا۔ تیکوں اندر نہیں آوݨ ݙیندا، میکوں ٻاہر نہیں آوݨ ݙیندا۔ محاسبہ کر کہ خدا میکوں اندر آوݨ کیوں نہیں ݙیندا؟ اڄ میں مسیت ایہا ڳالھ کریندا ٻیٹھا ہم۔ میں آہدا ٻیٹھا ہم، میں کہ خدا دے بندیا، مسجد وی گھر دے نال ہووے، اذان وی تھیندی پئی ہووے، اذان تھیوے، دل دے اندر نماز دی خواہش نہ پیدا تھیوے، ولا اپݨے آپ کوں مردہ آکھ۔ اپݨے آپ کوں زندہ نہ آکھ، اپݨے آپ کوں مردہ آکھ۔ اے نہ آکھ کہ ساہ نکل ویندے، بندہ مر ویندے۔ کوئی جیندے وی موئے ودن، کوئی شاید جیندے وی موئے ودن۔ حق ہمسائے دا پتہ کائنی، خدا دے حکم دا پتہ کائنی، نبی پاک دے فرمان دا پتہ کائنی۔ اے فقط پتہ ہے تے شیطان دے کماں دا ہے۔ ان الشیطان لا یوحی الی اولیائہ، استاد صاحب موجود ٻیٹھے تھے۔ شیطان آپ دے بندے کوں الہام کریندے۔ شیطان آپ دے دوستاں کوں الہام کریندے۔ بس دوست بݨے تاں رحمان دا بݨ۔ دوست بݨے تاں رحمان دا بݨ۔ یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون۔ او خدا دے بندیا، میں نماز پڑھدا نہیں آہدا، توں نماز پڑھ۔ میں ݙاڑھی رکھویندا نہیں آہدا، توں ݙاڑھی رکھوا۔ میکوں قرآن پاک یاد کائنی، کݙی پڑھیا کائنی آہدا، میں قرآن پاک پڑھیا کر۔ لم تقولون ما لا تفعلون۔ جیڑھا کرے نہیں، اوہو آکھیا کر۔ نہ میلاد منیندے ہیں، نہ مناوݨ ݙیندے ہیں۔ آکھے میلاد دا ثبوت ݙے۔ میں کہا آپ دے مسلمان ہووݨ دا ثبوت ݙے۔ میݙے کول جوڳی آئے ٻیٹھے، میں جوڳی۔ قبلہ شاہ صاحب، بڑا افسوس دی ڳالھ ہے۔ میں جوڳی کوں پچھا، توں مسلم ہیں، غیر مسلم ہیں؟ او آکھے میں کوں پچھ توں، میں کوں کلمہ سݨ توں، میں کوں نماز سݨ توں۔ میں اوکوں کلمہ سݨا، چھیواں کلمہ سݨا ݙتوس۔ جوڳی غیر مسلم تھی تے، او ساݙے والے کم غیر مسلم کرے۔ او آکھے شراب حرام ہے، اساں کائنی پیندے، مسلمان پیندے۔ اساں نماز کائنی پڑھدے، مسلمان وی کائنی پڑھدا۔ مسلمان کہیں دی زمین تے جائیداد تے قبضہ کرے، اساں او وی کائنی کریندے۔ بیعت اساں کہ تساں، سود اساں کائنی کھاندے آکھے، کوڑ اساں کائنی مریندے آکھے۔ میں کنوں پچھ، جیڑھا میں کیتے میں تیکوں نال ݙساں والا آکھے۔ ہݨ غیر مسلم نے ساݙے کم شروع کر ݙتن، اساں غیر مسلم والے شروع کر ݙتن۔ او خدا دے بندیا، میرے محبوب نے فرمائے، بین الکفر والمسلم الصلاۃ، مسلمان تے کافر درمیان فرق نماز دا ہے۔ مسلمان وی نماز نہ پڑھے، میں وی نماز نہ پڑھاں، غیر مسلم نماز نہ پڑھے، مسلمان وی نماز نہ پڑھے۔ او خدا دے بندیا، اپݨا محاسبہ کر، میں مسلمان ہاں کہ کائنا؟ سوچ تاں سہی، مسلمان ہاں کہ کائنا؟ سود میں کھاواں، کبیرہ گناہ میں کراں، حق لوکاں دا میں کھاواں، زمین جائیداد دے جھڳڑے میں پھیلاواں، او اپݨے زمین دی نکر تے کنڈے میں وچھاواں۔ او خدا دے بندیا، زمیناں دے رستے ابو جہل نے خراب کیتے نا۔ ابو جہل آیا، اپݨے رستے تے کھڈا ماریوس، کنڈے وچھایوس۔ میں لنگھدا پیا ہم ہک جاہ توں، میں ݙٹھا کہ زمین دی نکر تے کنڈے وچھے پئے۔ زمین دی نکر تے کنڈے وچھے پئے۔ میں پچھا، وے کیا ڳالھ ہے؟ آکھے اتھوں بندے لنگھدن۔ اتھوں بندے لنگھدن۔ ابو جہل کم چھوڑ ڳیا ہا، اپݨی اولاد چھوڑ ڳیا، نامرادا مسلمان نہ بݨ۔ مسلمان تاں بݨ ونڄ، خدا نے انسان بݨا ݙتے، خدا دا شکر ادا کر۔ اللہ تبارک و تعالیٰ نے انسان بݨائے، حیوان نہیں بݨایا۔ انسان بݨائے، غیر مسلم نہیں سی بݨایا، مسلمان بݨائے سی۔ مسلمان بݨاوݨ دے بعد حضرت آدم کوں لا تے عیسیٰ علیہ السلام تک کہیں دی امت نہیں سی بݨایا، بݨائے سی تاں آپ دے محبوب دی امت بݨائے سی۔ امتی ہووݨ دا حق ادا کیتا کر، آپ دی محبت والے، محبوب دی محبت والے کم کیتا کر۔ میرے محبوب نے فرمائے، آپ دی اولاد کوں میری محبت والے کم سکھاؤ۔ محبت والے کم سکھاؤ۔ کیویں کم سکھاوݨے؟ ٻال چھوٹا ہے، میلاد تے گھن آیا کر۔ ٻال چھوٹا ہے، اوندے سامݨے میرے محبوب دا ناں چمیا کر۔ اذان تھیوے، اذان دا جواب ݙتا کر۔ اوکوں پتہ لڳے میرا پیو قرآن مجید پڑھدا ہا، میں وی پڑھاں۔ شاہ صاحب، اڄ توں کجھ سال پہلے ݙیکھو، کجھ سال پہلے ݙیکھو، جے سویرے ساݙیاں مایاں نماز پڑھن ہا، ساݙیاں بھیݨیں ماواں ݙاݙیاں نماز پڑھن ہا، ول در تے قرآن مجید کھول ٻاہون ہا۔ میرے محبوب نے فرمایا، گھر کوں قبرستان نہ بݨاؤ۔ میرے محبوب نے فرمایا، گھر کوں قبرستان نہ بݨاؤ۔ کیا مطلب؟ قبرستان نماز نہیں تھیندی، گھر وی نہیں تھیندی؟ گھر تھیندی ہے۔ آپ دی اولاد کوں، آپ دیاں بیویاں کوں، آپ دیاں ماواں بھیݨیں کوں نماز دی تلقین کرو، گھر دے اندر برکتاں پاؤ۔ ول میں ݙیہداں، بزرگ ٻیٹھے وے سارے، کوئی دعاواں دا صدقہ، ٻال چھوٹا پینگھے سمیا نا، کیا آہدن، الا اللہ دی آواز آوے۔ کیا الا اللہ دی آواز آوے ہا؟ ماں آکھیا ٻیٹھی، الا اللہ، الا اللہ، جھوٹا وی ݙیوے ہا ٻیٹھی۔ قبلہ، اڄ توں 15 توں 20 سال پہلے حضرت قبلہ پیر ممتاز ڈوگر صاحب، ممتاز ڈوگر صاحب، انہاں کول محفل تے ونڄوں ہا اساں اتھے سیٹلائٹ ٹاؤن، ہوں سائیڈ تے۔ انہاں میرے کوں اڄ تک یاد ہے، انہاں آکھیا، سارے مولوی صاحبان ٻیٹھے وے، نبی پاک نے کݙہیں دستار پا تے رفع حاجت دے واسطے نہیں ڳئے۔ ٹوپی پا تے ونڄن ہا۔ اتھوں معلوم تھیا ٹوپی نماز دا لباس نہیں، نماز دا لباس دستار ہے۔ اساں ٹوپی وی ونڄا چھوڑی، اساں ٹوپی وی ونڄا چھوڑی ہے۔ میرے محبوب فرمائے، خالق کائنات فرمیندے، ایمان والے لوگو، جے مسجد ونڄو نا، زینت اختیار کرو۔ زینت کیا ہے؟ سوہݨے کپڑے پاؤ، سوہݨی دستار پاؤ، خوشبو لاؤ، کلمہ دا ذکر کریندے ونڄو، مسیت ونڄو۔ اے نماز دا، اپݨا مسجد دا حق۔ اساں کیا کیتے؟ اساں کپڑے پٹھے سدھے پاتن، بھنے ہیں، مسیت ٹوپی پئی، او پاس تے کدے پھٹی ہوئی۔ چا تے سر تے رکھیے سے۔ ہر او لباس جیڑھا پا تے تساں کہیں دفتر نہیں ونڄݨا چاہندے، او لباس پا تے مسجد ونڄݨا حرام ہے۔ او لباس پا تے مسجد ونڄݨا حرام ہے۔ او سوہݨے کپڑے پاتے کر، سوہݨا لباس پا تے مسجد ڳیا کر۔ اللہ تبارک و تعالیٰ آپ کوں عمل کرݨ توفیق عطا فرماوے۔ اپݨے دل دا محاسبہ کر، اپݨے دل دو ݙیکھ، دل دی کوٹھڑی کوں ݙیکھ، صاف کر چا، ایندے اندر غیبت مکا چا، بغض مکا چا، محبتاں ونڈا چا۔ وآخر دعوانا الحمد۔